Ce qu'il faut, c'est démocratiser un petit peu l'huile d'olive, qu'elle ne reste pas quelque chose qui est que seulement les gens qui ont un pouvoir d'achat élevé puissent acheter. Donc vous voyez tout de suite, je veux parler du prix. L'huile d'olive reste néanmoins relativement élevée dans la plupart de nos marchés. فعلا حنا لا زايدين شويه في الثمن لان حنا راه التكلفه ديال الانتاج زايده حتى هي ماشي حنا بينا غنزيدوا حنا بينا حتى حنا نبيعوا بحالنا بحال السوق ولكن حنا يعني كان زايد عندنا شويه مصاريف اذا بطبيعه الحال الثمن ديال الزيت حتى خصو يكون زايد شي شويه. الزيت ديال الزيتون اللي هي عندها مواصفات عاليه في الجوده راه الثمن ديالها راه ما يمكنش يكون اقل من 40 ولا 45 درهم ما يمكنش. وهنا راه كلشي رابح، المنتج ديال الزيتون رابح وداك اللي صنع رابح والمنتج وداك المستهلك رابح. علاش؟ لانه تياكل واحد الزيت اللي هي ما يمكن لهاش تضرو، ما يمكن لها غير تنفعو في اي حاله كانت. Les vertus principales de l'huile d'olive, c'est que c'est une huile d'olive qui permet d'abord de réduire le taux de mauvais cholestérol. Donc les gens qui consomment de l'huile d'olive, de bonne qualité, je dis bien, ça permet de prévenir ces maladies. Je ne veux pas dire que ça les guérit, non certainement pas, mais de prévenir ce type de maladie. D'autre part, elle améliore le transit intestinal. Ça, c'est aussi très important pour des personnes qui sont parfois handicapées dans des problèmes de digestion, etc. Et puis elle a des vertus également que l'on reconnaît sur la peau par exemple, hein, car on connaît les savons à l'huile d'olive hein, qui sont prisés par les gens. Donc elle a de nombreuses vertus. Ce sont des vertus qui ont été démontrées, j'insiste beaucoup, qui ont fait l'objet de publications dans des journaux de médecine internationaux. Alors باش نهبطوا هذا المعدل هذا لو غاسيو اللي كنقولوا ديال ليكسترا فيرج سور لونسومبل اللي كان 10% على 90% في اوروبا راه بالعكس 10% مزياناش ولا 20% مزياناش و80% مزيانه. باش نهبطوا هذا لو غاسيون الا بدا خصنا ندوزو في هذا الاتجاه ديال او بيان لي غروند فيرم ولا التجميع ولا التعاونيات. بين وزان وشفشاون كاينه واحد زيت الزيتون اللي عنده واحد المعايير اللي كدي تقدر توصل للجوده، ولكن اعلى نسبه في الحموضه في المغرب هي هنايا. من تما جا هذا المشروع ديال تحسين ديال الجوده ديال زيت الزيتون في هذه المنطقه. بالنسبه لي ولا بالنسبه للاخوات، شجره الزيتون تمثل واحد الركيزه اساسيه في المورد الاقتصادي للاعضاء حتى الدوار ديالنا هراره اللي 50% المدخول من الاقتصادي ماجي من شجره الزيتون. وعلاش عندنا ارتباط وثيق بشجره الزيتون؟ لان النساء هما اللي تيخدموا في الزيتون، النساء هما اللي تيجنيوه تيعصروه حتى الاستهلاك في الدار تيستهلكوه. يعني مجموعه ديال التكاوين اللي استافدوا منها هاد العيالات اللي قلت كانت 8. من تما بطبيعه الحال فكرنا بان ما نبقاوش يعني كل تعاونيه خدامه بوحدها، اتحدنا في اطار ديال هاد المجموعه ديال النفق الاقتصادي نساء الريف. باقي شهر ونص كالشغل تزيد وقت ولا كبير تحت هذا في الخلا من نقي. بالنسبه للمجال الاجتماعي الحمد لله بداك المبيعات اللي نبيعوا
اننا قدرنا نكون واحد التسويقات نساء اللي تا هما قدروا باش ما يشغلوش ولادهم في قطاع الزيتون. وحتى بالنسبه للنساء بقاو يستهلكوا واحد الزيت عندها جوده عاليه بعد واحد المجموعه التكاوين عملناها، واحد لا في الانتاج ولا في بالنسبه للشجره ولا بالنسبه للزيتون ولا بالنسبه للعصير. وقينا واحد المجموعه ديال البرامج محاربه الاميه اللي عطات غيرات واحد المستوى الفكري للمراه هنا في المجموعه ديالنا. الحمد لله كانت اول تغير اللي جبرناه بان كيفاش المراه غتولي هي كتعرف في الجوده ديال الزيت. ماشي عند اي امراه، يعني هنا قلت لك ما كيهمش السن ديالها، ما كيهمش النيفو القرايه ديالها، تقول لها علاش كيفاش من زيت كتستعمل، تقول لك كنستعمل الاكسترا فيرج. يعني في الماكله ديالها، لان حنايا عندنا واحد النظام بان ماشي بالضروره الزيت اللي كتباع تكون كتختار بجوده، ولكن حتى الماكله اوتو كونسوماسيون كاين واحد الناس اللي كيديوها للماكله ديالهم حتى هو كيديوها اكسترا فيرج. علاش الحمد لله يعني زاد القدام، لان غير الطريقه ديالها باش كتخدم بالزيتون كتخدم بحب، لان هي دائما مولفه هي اللي كتمشي تجمع ديك الشجره. هي راه ما كتسقط الشجره وما كتجمع الزيتون، راه كتفكر العام الجاي خصها تجيها الزيتون. Il faut tout d'abord, au niveau du Maroc, augmenter la consommation au niveau du pays. Et ça, c'est prévu dans le plan Maroc vert, car on doit passer de 2 kg d'huile d'olive par habitant et par an actuellement à 4 kg dans l'espace de 8 ans, 2020. Donc c'est pour bientôt. Non, moi je pense que le grand effort à mon avis à faire, c'est effectivement de développer des réseaux de distribution d'huile d'olive de qualité. Maintenant, il reste au producteur de choisir le positionnement qui lui permet d'abord d'écouler sa production facilement, mais de gagner davantage. لان في الحقيقه كما كتعرفوا مشكل ديال السوق هو مشكل كبير، واحد المجموعه ديال التعاونيات يعني كيعانيوا منه ومن بينهم حنا كذلك. حنا الان كنشاركوا في محليا من خلال المعارض يعني الوطنيه، معرض ديال مكناس ولا معرض ديال اولياء في مراكش ولا المعرض اللي كنا شاركنا فيه في الشاون الى اخره. وكاينه معارض دوليه كما قلت بحال المعرض ديال برلان ولا معرض ديال سويسرا الى اخره. ولكن باقي ما لقينا شيء يعني هذوك الناس اللي يجيو يسوقوا من عندنا المنتوج بشكل يعني ياخذوا منا المنتوج ونسوقوا المنتوج كامل. ديال القطاعات العموميه والشبه العموميه اللي مشات في اطار دعم التسويق من خلال يعني توقيع اتفاقيه شراكه مع متاجر يعني او لي غراند سيرفاس، يعني هذا في اطار دعم التسويق. المستهلك خصو يوعى بانه ذاك الفعل ديال الشراء مهم تا هو، لان او لا كونسوماسيون ريسبونسابل، لاشا ريسبونسابل مهم. D'abord, il faut pouvoir approvisionner le marché en permanence. On ne peut pas dire qu'un produit de terroir va arriver sur le marché, puis quand la ménagère veut l'acheter à nouveau, il n'y est pas. Donc elle va acheter autre chose. Donc elle va se détourner du produit de terroir. Donc il faut qu'il y ait un système de production qui permet un approvisionnement régulier de ce marché en ce type de produit. Le plus important, c'est d'amener ces petits producteurs d'abord à remonter un peu la chaîne de valeur, ça veut dire faire de la trituration, de conditionnement et d'aller réduire un peu la présence des intermédiaires pour gagner davantage de valeur ajoutée. Et à mon avis, c'est ça l'enjeu. Comment peut-on doter ces petits producteurs qui n'ont pas une compétence forcément commerciale, ni d'un transformateur, d'outils et de mécanismes d'accès au marché.
Et à mon avis, c'est ça l'enjeu. Parce que sur le marché, qu'on peut gagner de la valeur ajoutée et pas dans la production. Donc ce produit de terroir, il doit avoir un certain empaquetage, par exemple. Il doit avoir une étiquette qui l'identifie, qui dit de la région où il a été produit, dans quelles conditions il a été produit. Et je crois que si on peut aller même un petit peu plus loin dans ces produits de terroir, dans leur commercialisation, c'est peut-être d'aller vers ce qu'on appelle le commerce équitable. Et dans le commerce équitable, vous savez, c'est que la valeur ajoutée du produit doit revenir à l'agriculteur, à celui qui l'a produit, à celui qui l'a façonné, à celui qui l'a créé. يعني مجرد بان مثلا هي كتحط الزيت ديالها هنا وكتنتظر الفلوس ديالها يجيوها، يعني تباع الزيت ويجيوها، ما تمشي لا تعذب في السوق لا والو، حتى هذا راه بالنسبه ليها راه واحد مكسب. تبقى تمشي عند المراه وتهضر معاها كتقول لك الحمد لله انا الزيت ديالي ما كنتش كنعرف نبيعها، كنت كنجيبها كتبقى عام على عام كتجمع ديك الستوك تما وكنبقى نفرقها على المعارف وعلى الحباب. ولكن دابا على الاقل ولا عندي واحد الدخل ديال الفلوس وكيكونوا الحمد لله يعني ثمن مناسب مع كميه تكون مناسبه، راه كيكون واحد المبلغ لا باس به. الثمن باش كيتسوق المنتوج فيه اولا الثمن باش كيتقام المنتوج فيه واحد الهامش ديال الربح اللي من خلال هذيك التعاونيه كيمكن ليها يعني تعاود تستثمر وتعاود تنمى، وكذلك تضمن واحد المدخول قار بالنسبه للمتعاونين. ولكن كاين واحد الهامش اخر او يمكن نهضروا بعد الخطرات على صندوق ديال التضامن اون بريم ديفلوبمون، واحد يعني علاوه ديال التنميه اللي تتمشي في مشاريع ذات بعد اجتماعي المرتبطه بالصحه، التمدروس، محو الاميه. بالاضافه انه السائح او الشخص ملي كيمشي لواحد المنطقه ما كيمشيش غير يتنزه فقط، ولكن تيمشي وكيساهم في تنميه المنطقه من خلال الاستهلاك ديال المنتجات ديالها. وبالتالي حنا يعني كأرضية مغربية للتجارة المنصفة كنمشيو في الاتجاه ديال أنه خص المنتوج فيه ذاك الخدمة ديال السياحة ولكن فيها المنتجات ديالها. And we came here as a party of 8 people from the United Kingdom just after Christmas. We came initially to enjoy all the delights of Marrakesh, which was absolutely fantastic, as everyone said it would be. And the insights that we're able to get into the industries and crafts that sustain this part of the world, and this particular museum is absolutely fantastic in this respect. We will come away from this part of the world with a new enthusiasm for Morocco and a new enthusiasm for olive oil as well. Les légions romaines, lorsqu'elles colonisaient l'Afrique du Nord, eh bien, il fallait les ravitailler. Et l'huile d'olive jouait un rôle très important, car non seulement elle servait à l'alimentation, mais elle servait également à l'éclairage des villes. La ville de Rome était éclairée par de l'huile d'olive. Donc elle jouait un rôle très important. Et c'est la raison pour laquelle, effectivement, à l'époque des empereurs romains, on exemptait de service militaire les gens qui plantaient des oliviers. فالشيخ يأمر التلميذ ولابد أن يغرس شجرة المعرفة في القلوب، وشجرة العلم في الأدمغة، وشجرة الزيتون في الأرض، وشجرة المحبة في المجتمع، وشجرة السلام في الأمة. مهمة الشيخ أن يغرس الشجرة، يحض الناس على الشجرة، شجرة مثمرة تعطي أكلها كل حين بإذن ربها. غرس شجرة زيتون ماشي هو اللي غرس شجرة واحدة أخرى، هذه الشجرة اللي كتعيش حتى 1000 عام وحتى أكثر من 1000 عام. هذه راها كلها خير مع الله ومع العبد والخدام اللي خدمنا والناس اللي عاشوا والطير اللي كلا معنا وكل شيء. هذا هو الفضل، هذا هو علاش حنا مشينا الفلاحة. وشجرة الزيتون واحد الرمز الصبر والتحمل، كيف ما هي المرأة القروية رمز الصبر والتحمل. مثلا إذا هضرنا على الزيتون اللي كيعني ارتباط واحد
واحد المجال ان تيريتوار ولا ان تيروار. دونك تيعني لها الانتماء لديك المنطقه، كيعني الهويه، كيعني بعد اجتماعي، كيعني ايضا دخل اللي كيضمن لها واحد العيش يعني كريم، وبالتالي كيضمن لها الى نماتو الاستقرار يعني في ديك المنطقه ديالها. L'olivier, symbole de la paix, présent dans nos trois religions monothéistes, voyez combien il est chargé de symboles. Et ces symboles-là font que l'olivier est considéré par les gens, même actuellement, comme un arbre totalement différent des autres arbres fruitiers. Hein, l'olivier, les gens le protègent, les gens ils aiment leurs arbres en fait.